دی ملک کے خلق قرآن بندے او دسماتی اکرل چاگت اللہ سوانا چاو خو ملا زم عزت مندو بی وسدے ملا بی وسرے ملا بی سو کرے ملا بی اسری دے زم عزت مندو چی ملا ایو خبر اکرلا او زویم زم عزت مندو دا دی ملا قصور سرے استاد اسلامیہ کالج جنکی روتنی دخپل استادانو خلاف دا حراسمنٹ دا بارے چغی والے تولا دنیا سیکھ رلا چی دا خویندو چغی والے چی زمان پا کالجونو یونیورسٹو کی زمان استادان زمان نا غلط مطالبی کئی زمان دا اسپتال نرس روتنی دا پیخور پسمکا کی زمان عزت مندو طول دنیا سیکھ رلے چاور تلا سواچو زمان عزت مندو دا خلقو تا چالا سواچو چالا سندے چولے ملا مظلوم دے یاد ساتھیں نبی علیہ السلام ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمائی نبی علیہ السلام زمان بارکم زمان عزت مندو دا سے خلقم شا زمان عزت مندو اللہ اکبر زمان عزت مندو نبی علیہ السلام ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمائی نبی علیہ السلام خوب کی رالے رالا زیدان سرد اللہ سونی علماء جہنم تے بوت لما پا جہنم کے سخلق راتو خودل چی دا غی مخون دخین زیرانو او اغی پور کے سوسی دلیو زمان عزت مندو دا اغی خوراک نوونو پیپونو وی نبی علیہ السلام نما تپوس گو اید اللہ محبوب دا سوک دی وی نبی علیہ السلام را تو فرمائل چی دا اغا خلق تی چی دا علماء بیزت کے علماء تسبب کوری زمان عزت مندو مسلمانانو پا دی ملک کی چی ارزانا دا ملاوین ارزانا دا پا دی ملک کی چی ارزانا دا قرآن دا طالبین موین ارزانا دا داغا ملاوینہ چی نبی علیہ السلام فرمائی النظر الى وجه العالم عبادت دا عالم مختقت العبادت تے داغا ملاوینہ ارزانا دا چی نبی علیہ السلام فرمائی من دار عالما چاچی دا عالم دی ملاقات للالے فکانما دارنی گویا چی دا سڑے زمان ملاقات لرالے نبی دا زمدہ دما سر ملاقاتو کو نبی علیہ السلام فرمائی چی چا دا عالم سا مصافحہ اکڑا گویا چی نما سا مصافحہ اکرلا نبی علیہ السلام فرمائی سوک چی دا علم پا مجلس کے ناستا اکی گویا چی دا زمان پا مجلس کے ناستا اکرلا زمان عزت مندو دا دقی ملا بین دیر ارزان دا پدی ملک کی دا ملا بیزتی دیر ارزان دا پا سوشل میڈیا باندی زمان عزت مندو تاسو گو رہی زمان دا شیوخو دا سپنگر علماء خلق بیزتی کی زمان عزت مندو نوچوانیم کی امینیم کی ان پڑھیم کی لکھا پڑھیم کی زمان عزت مندو ہر طرف تنند ملاوین ارزان دا دا مجمع الزوائد روایت تے زمان عزت مندو کہ کلپ کمزے کی او ناحق بان سوک عالم قتل کی اللہ جل شانہ غصت رغین سڑی کی ترسو پوری چی دا خلقنا دا دی یو عالم پا بدلہ کی شپک دیر زر خلق قتل نکی شپک دیر نن زمان عزت مندو دا ملک چی دی بربادائی طرف روان دے دا زمان عزت مندو دا دی وجہ دادا چی دا دی ملک زمان عزت مندو پا دی ملک دا مسلمان دا عالم قدر نشتا دا عالم قدر نشتا زمان سمک اختل چی زدیر خبرکم خو اخرا سوفانک مسلمانانو پا دی خبر زان پوئے کئی چی دنیا دا عالم پا آبادی دو آبادا دا دنیا دا مولا دا وجہ قائم دا او چکل عالم نہیں بے بزمائی عزت مند دنیا نہ پاتی کی دنیا بختمی کی دا اللہ والا نہیں بے بزمائی عزت مند دا دنیا نہ پاتی کی